کرے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل لولی غل حجت ابن اللہ حسن صلواتک علیہ وعلی آبائی فی حاضر صدق فی کل سامن سات اللیل والنہار ولی وحافظ مقاعد ومحصر دلیل وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. رب صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد یا رب الحسین بحق الحسین عشو صدر اللہ حسین ظہور اللہ حجت قائم آل محمد علیہ الصلوۃ والسلام یا ابو الفاضل العباس علیہ الصلوۃ والسلام ادرکنی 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 فی سبیل اللہ اللہم اجل ولی غل فرج. رب صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات. صلوات پڑھنا عظیم عبادت ہے مل کے با جماعت باواز بلند صلوات. نعرہ تکبیر نہیں بھائی خالق نام بلند ہے تھوڑی جی کوشش کرو باواز بلند. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کلے ایمان نعرہ حیدری روح اذان نعرہ حیدری ہاتھ اچھے نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری جرت نال نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دے دشمنہ تے لانت جناب سیدہ دے دشمنہ اور قاتلہ تے لانت سلوات ہو با جماعت باوازے بلان. سب تو پہلے اپنے تمام واجب الاحترام سادات العام موالیان حیدر کرار عزاداران مظلوم کربلا اہلیان حیدرآباد تھل دور نزدیک تو آئے شیعہ سنی بھائیوں نو حلالیہ موالیوں نو دل دیا تھا گہرائیاں نال شعبان المعظم دے پاک مہینے دی بالخصوص اس جشن پر مسرت دی میں جناب نو مبارکباد پیش کر رہا ہوں. خیر مبارک جی خیر مبارک. دعا ہے خالق کائنات مالک کون و مکان تو سے تمام مومنین و مومنات اس دربار عظیم وچ ذکر پاک وچ جشن پاک وچ ٹرایا اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول اور منظور فرما. بانیان دا پر خلوص اے تمام نوکری نیاز ہدیہ آل محمد اپنی بارگاہ وچ قبول اور منظور فرما. بانیان دے جتنے لوائقین مرحومین جڑے فانی جہان تو ٹر گئے مالک خالق مرحومین دے درجات بلند فرما. لکھا دی کو دعائے صدا دعا کیتی کرو مریے حسین حسین کریں دے اٹھی ہوئے سارے بولو اٹھی ہوئے مالک تاری ڈیوٹی قبول فرماوے وعدہ وفا ہو گیا. عظیم حلالیہ موالیہ دے چہرے دی زیارت ہو گئی اس تو بڑی خوش نصیبی ہے ہی کوئی نہ دیکھ رہے میرے پاسے رب دا دان مبارک ہوئی مہربانی بھائی مہربانی جی سائیں سائیں ایک منٹ تو سرک دو تھوڑا جشن شروع کر لگی منگ دیا دعا اے توجہ میرے پاسے کرنا. رب دا دان مبارک ہوئی عزت شان مبارک ہوئی اسا ایک دو جنو بھائی برار مبارکہ دینے ہیں محسن بھائی مبارکہ سے دینے رہنے ہیں لیکن میں ایک بہت بڑی ہستی نو مبارک دینا تسی میرا ساتھ دو تو مبارک دے دیئے میں پیادا رب دا دان مبارک ہوئی عزت شان مبارک ہوئی ساڈی طرفوں بار مولا اے شعبان مبارک ہو رہا. واہ بھائی واہ واہ بھائی واہ مہربانی مہربانی مالک تہاڈی ڈیوٹی قبول فرماوے. دارین میں بتول کی شاہی کا جشن ہے ایس جشن نکال کر دیا دارین میں بتول کی شاہی کا جشن ہے توجہ میرے پاس کرنا. یہ پیچھے ایک مجلس سے جی میں نہیں پہنچ سکی میں معذرت چاہنا سفر کافی ایک ہی رہ جب نو مجلس سے بھائی دی تے میں نہیں پہنچ سکیا تھوڑی جی وقت انہوں نے طرف بھی کلوز آئی
ساڑا بھی سفر کافی سارا نہیں پہنچ سکے، زندگی باقی تھے، ملاقات باقی. نارائن میں بتول کی حرمت میں نو لگا، نارائن میں بتول کی شاہی کا جشن ہے، اللہ کی بقا کی گواہی کا جشن ہے. نارائن میں بتول کی شاہی کا جشن ہے، توجہ میرے پاس کرنا، نارائن میں بتول کی شاہی کا جشن ہے، اللہ کی بقا کی گواہی کا جشن ہے. قاسم کا یہ جشن حقیقت میں دوستو نسل یزیدیت کی تباہی کا جشن ہے. شاباش شاباش، مہربانی مہربانی بھائی، مہربانی. امید تو زیادہ سونا، امید تو زیادہ سونا بولو. چلو چار سترہ میں پنجابی سرحکی دیا سناوا، حلالی موالی دیا ٹھر جا میں. تو میں جشن دا پہلا جڑا قصیدہ ہے نا، وہ میں جناب نو کربلا دا دولہ شہزادہ امیر قاسم دی فرمودہ دا سنا. ٹھیک ہے، میرے پاسے کرنا توجہ. میں پیدا جیڑا منکر حسن دے چاندہ ہے، آج خود شرما کے مر ویسی. مہربانی مہربانی، توجہ میرے پاس کرنا. جیڑا منکر حسن دے چاندہ ہے، آج خود شرما کے مر ویسی. گل سن کے شاہ دے نوکر دی، آپے ذات دچ آ کے مر ویسی. میں پیدا اج ہر منکر دے سینے وچ، میں کرنے فیر عقیدت دا، یا فتوے لامنے چھوڑ دے سی، یا حلوہ کھا کے مار رہا سی. بولے یار مہربانی مہربانی، ان ہاتھ دکھا رہے مہربانی مہربانی. شادہ جی وہ کھلے ہیں، کھلے ہیں گلشن زہرام میں رنگ ہر رنگ کے پھول، کھلے ہیں گلشن زہرام میں رنگ ہر رنگ کے پھول، کسی میں رنگ علی ہے، کسی میں بوئے رسول. بھائی کیا بات گاڑی. لو جی پہلا قصیدہ شہزادہ امیر قاسم دی فضیلت. میرے پاس ویکھڑا اے سات نو شہزادے دا ظہور ہے. ٹھیک ہے، میرا دل چاہتا ہے میں جناب نو شہزادہ امیر قاسم سناواں، او دے بعد شہزادہ علی اکبر سناواں. توجہ میرے پاس نہ کر دے بھائی جی. او دے بعد لین جانے مولا حسین جانے، اجازت ہے جی سناواں میں قصیدہ جناب اے جڑے جی بیٹھے بھائی، بڑی مہربانی. اچھا قصیدہ ہے جی اردو زبان دا، ٹھیک ہے، لیکن سلیس اتنا ہے بھائی پنجابی تو بھی زیادہ سلیس ہے، آسان ہے ہے اردو لیکن بالکل سلیس اردو ہے، آسان. ٹھیک ہے، تو صحیح سمجھو بھائی تو قصیدہ اردو والا نہ، یہی قصیدہ تو پنجابی کا ہے. آؤ میرے پاس سے دیکھو تو میں قصیدہ سناؤں. سناؤں میں جناب قصیدہ اور میرے ساتھ میں مالک تاری جوتی قبول فرمائے، بس تیرا جیندے رہو بادشاہ رہو. میں دسنا ہے شہزادے کا ظہور ہویا، آمد نزول ورود ہویا، ہویا کیا ہے، توجہ میرے پاس کرنا، اجازت ہے جی سناؤں قصیدہ میں. بڑی مہربانی، بہت شکریہ. ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں، قاسم جو ملا ہے در کرار کے گھر میں. واہ بھائی واہ، واہ بھائی واہ، مہربانی مہربانی مہربانی. جشن پڑھے نہیں وہدا، جشن سنے نہیں جاندا، جشن منایا جاندا. اللہ جان دے حیدرآباد والو تسا جشن منا سکدے ہو. جوٹیا قبول ہو میرے بھائی، میرے پاس ہو گیا میں پتا. ہاں ہاں، ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں، قاسم جو ملا ہے در قرار کے گھر میں. ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں، ہاں قاسم جو ملا ہے در قرار کے میں. ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں، قاسم جو ملا ہے در قرار کے میں. ایک نور چلا آیا ہے انوار کے گھر میں، قاسم جو ملا ہے در قرار کے گھر میں. شہبان کی ہے سات زمانے نہیں دیکھا، سردار چلا آیا ہے سردار کے گھر میں. شہبان واہ واہ واہ، جیو کیا کہنے کیا کہنے کیا کہنے. ادراب بھائی واہ
جناب حسن مجتبا نے حسنی گل نو چایا اے پتر نو چایا چہرہ چومیا جڑے مبارک پے دے نے عمران بھائی محسن بھائی جڑے مبارک دے دے پہننا انہاں دے پاسے وچ امام حسن مجتبا نے گل کیتی اے کیڑی گل کیتی امام لوگ دے پاسے لے کے پے دے بھائی کھلتا ہوا تطہیر کے آنگن کا چمن ہے کہنے لگے سرکار حسن یہ بھی حسن ہے کھلتا ہوا تطہیر کے آنگن کا چمن ہے کہنے لگے سرکار حسن یہ بھی حسن ہے معصوم ہے اور ناطق قرآن یہی ہے کردار میں گفتار میں عمران یہی ہے عمران یہی ہے عمران یہی ہے غازی نے کہا آ گیا جنرال کے گھر میں ہاں غازی نے کہا آ گیا جنرال کے گھر میں ہاں غازی نے کہا آ گیا جنرال کے گھر میں آیا ہے علم لے کے علم دار کے واہ بھائی واہ واہ بھائی واہ میں دسنا جانا شہزادہ میر قاسم دا جشن کتھے کتھے ہوندا ہے شہزادے دا جشن کون کون منیندا ہے تے کتھے کتھے شہزادے دا جشن ہوندا ہے میرے پاس ویکھنا کوئی تشریح نہیں کوئی توجہ نہیں ڈائریکٹ شیر بننا جانا تب نے میرے پاس کہنا میں کہہ گیا کہ بھائی قرآن کی آیات کی تفسیر میں تو ہے شبر میں بھی تو ہے دل شبیر میں تو ہے قرآن کی آیات کی تفسیر میں تو ہے شبر میں بھی تو ہے دل شبیر میں تو ہے کر دے ہے تیرا ذکر صدا مست موال لیتے ہے تیرا نام زمانے میں حلال زمانے میں حلال زمانے میں حلال مہندی تیری موجود ہے حبدار کے گھر میں مہندی تیری موجود ہے حبدار کے گھر میں مہندی تیری موجود ہے حبدار کے گھر میں ہوتا ہے تیرا جشن آزادار زندہ باد شہزادہ امیر قاسم پہنچا ہو چلو ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا پچھے ہی رستہ بلا ٹھیک ہے تے انہوں نے تو چھڑ کے آئے تے اسی محسن بھائی دی گڈی تے اتھے آ گئے مالک زندگی دراز کرے توجہ دے طالبا سر چوے آئے ذہن بیدار کرنا میں ہن شہزادے دا خطبہ پڑھنا چاہنا کربلا دے میدان وچ نو لکھ دے پاسے ویکھیا شہزادہ میر قاسم نے نو لکھ دیا کہ جاگ پا کے حسن امیر دا امیر بچڑا نو لکھ دیا کہ جاگ اک پائیے تے ویکھ میں فرمائیں بھائی تم لوگوں کو بس آتا ہے تلوار سے لڑنا آؤ میں دکھا ہوں تمہیں کردار سے لڑنا تم لوگوں کو بس آتا ہے تلوار سے لڑنا آؤ میں دکھا ہوں تمہیں کردار سے لڑنا تم لوگوں کو بس آتا ہے تلوار سے لڑنا آؤ میں دکھا ہوں تمہیں کردار سے لڑنا کردار کے کردار عکاس لگوں گا تلوار پکڑ لوں گا تو عباس واہ واہ اگلی گل سننا جڑی شہزادے نو لکھ نال کی دیئے وہ گل سننا شہزادہ ویکھ کے پیادا بھائی تم لوگ کو بس آتا ہے تلوار سے لڑنا میں دکھاؤں تمہیں کردار سے لڑنا کردار کے کردار آغاز لگوں گا تلوار پکڑ لوں گا تو آباز لگوں گا آباز لگوں گا آباز لگوں گا بھاگے گا وہی آئے جو فرمار کے گھر میں بھاگے گا وہی آئے جو فرمار کے گھر میں نازل ہوا میں جعفر تیار شاباش واہ بھائی واہ بھائی کیا بات ہے
واہ بھائی واہ واہ بھائی واہ چند چہرے تو پردہ ہٹایا جو ہے چند چہرے تو پردہ ہٹایا جو ہے عرش تائیں ایندے چمکن دی ڈس آ گئی ہے اللہ پہ یاد ہے دس شعبان المعظم نو اللہ پہ یاد ہے میں بھی سونے تو سونا بنیندا رہیا تیڈا اکبر بناون دی چاہ سا واہ بھائی واہ واہ بھائی واہ بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے مالک جوٹی قبول کرے انشاءاللہ بستے رہو جیتے رہو آباد پشاد رہو آؤ میرا دل بن گیا ہے بڑا پیارا تے سونا ماحول ہے کہ میں ایک پیارے جا قصیدہ سناواں اے سرے کی زبان دا قصیدہ ہے تے میں ویکھاں گا تسیں کہڑا رنگ وصول کر دو اجازت ہے نا سناو جناب بڑی مہربانی بہت شکریہ میرا دل آدھا ہے میں کہ میرا دل آدھا ہے کیڑی گل میرا دل آدھا ہے ادلے بھائی ادلے ادلے کیمرمین کیمرمین ہیک بھی کھڑوں میں لالا ہیک بھی کھڑوں میں اے دا بارگاہ دے اندر بیٹھے نا باہر تے ڈھیر سارا رش ہی تے میں کیمرمین نو باہر نہیں دیتا ہن بھی نہیں تو کیمرہ پھیری رکھے میرا دل آدھا ہے کیا آدھا ہے بھائی جامرا لا دستا سہی ابرار بھائی تے جسد مکرمہ کر کے آکھے بھائی میرا دل آدھا ہے سن ماما سہرا اکبر دل آدھے واہ حیدر شاباش شاباش سونا بولے میں پھر پیدا میرا دل آدھے اس دشن دے وچ سن ماما سیرا اکبر دا میرا دل آدھے اس جشن دے وچ سن ماما سیرا اکبر دا میرا دل آدھے اس جشن دے وچ سن ماما سیرا اکبر دا میرا دل آدھے اس جشن دے وچ سن ماما سیرا اکبر دا میرا دل آدھے قرآن دی ہر ایک آیت وچ ہے اے پاک بسیرا واہ واہ زندہ باد سونا بولو تھوڑی توجہ دتال امام امام حسین حضرت چایا دس شعبان شہزاد علی اکبر دا ظہور ہویا امام حسین نے حضرت چایا حضرت جاون دے بعد لوگوں دے بس ویکھے امام حسین نے پتر دا تعارف کرایا تے ویکھے میں دے بھائی اے ازلا تو دلگیر میرے نانے دی تصویر اے ازلا تو دلگیر میرے نانے شبیر جے بچپن وے کھڑا سرور دا او ویکھے چہرہ اکبر دا جے بچ واہ بھائی واہ آکی ایک بری سارے آنکھو سارے میرے نال کو شہزادہ علی اکبر اچھا آنکھو شہزادہ علی اکبر میں کیوں اکھوائے تو آنے کو لوں شیر اجبادہ زینا میں تو آنے کو لوں کیوں اکھوائے بھائی سارے آنکھو شہزادہ علی اکبر میں کیوں اکھوائے ایدی گل پہ مکینا میں کیوں اکھوائے تو آنو سواب کی طرح ملے ہیں ویکھے میرے پاس سے میں گل گیا کھی بھائی جڑی مرضی قسم چوائے اکبر دی آلی امائے جڑی مرضی قسم چوائے اکبر دی آلی امائے اک کر دی روز دعائے جڑ نال خلوص تے اک واری نا چاہے جہڑا اکبر دی
شاباش شاباش مہربانی جیو سبحان اللہ سونا بولے ہو کوئی تشریح نہیں کوئی دوزی نہیں ڈریک شیر پڑھنا جانا شہزاد علی اکبر کتنی عزت مالک کتنی عظمت مالک ہے ویکھے میرے پاس میں گھر جا کی بھائی اے پنج تن دی تسکین اے ہن وی ارج نشین اے پنج تن دی تسکین اے ہن وی ارج نشین جو سب تو ڈھیر حسین جت چن آ کے شرمانا ہے او صرف ہے بہڑا واہ بھائی واہ واہ بھائی واہ شالا جیبو شالا مست رہو بسم اللہ مہربانی آباد رہو شاد رہو ہر پاسے خوشیاں چھا گئیاں جد ترے تے چار شبان آیا ہر پاسے خوشیاں چھا گئیاں جد ترے تے چار شبان آیا ہر پاسے خوشیاں چھا گئیاں جد ترے تے چار شبان آیا آیا ترے کو ناز محمد دا سڑا چار کو دین ایمان آیا شاباش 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 ہر پاسے خوشیاں چھا گئیاں جد ترے تے چار شبان آیا آیا ترے کو ناز محمد دا آیا ترے کو ناز محمد دا سڑا چار کو دین ایمان آیا ایک بنیا چن بنی ہاشم دا ایک بنیا چن بنی ہاشم دا ایک صابرا دا سلطان آیا شبیر کو جے سرور آنکھاں بل چار کو پا کے عمران آیا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی مہربانی بھائی بہت شکریہ لو جی قصیدہ بہت ہی بڑا پڑھنا چاہنا تے قدیمی عزادار حلالی موالی بیٹھے ہو توجہ میرے پاس کرے تہاڈے کولوں ڈھیر ساری داد لئی میں یہ ہن وی تسا داد دیتی میں تہاڈے حق کی دعا پہ کردا باہر تے آئے تسا ڈھیر ساری داد دیتی اسی تہانوں دعا دیتی لو داد دا لالچ نہیں داد تو ہٹ کے قصیدہ صرف سننا ہے تے تسی ویکھنا بھائی اسے کیڑے رنگ نال محنت کیتی ہے تے ترے شابان لکھیا ہے لین جانے مولا حسین والے اجازت ہے میں سناواں جناب نوں پچھلے بولو سناواں جناب بڑی مہربانی بہت شکریہ رتبہ رتبہ بھائی ادھر میں بار بار پیادا رتبہ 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 کہندے رتبہ کہندی شان کہندی عظمت حیدرآباد میں میرے پاس کو میں گل کہ بھائی رتبہ ہے دو جہان تے برتر حسین دا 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 رتبہ ہے دو جہان تے برتر سرور حسین سیدات بابا حیدر حسین شاباش شاباش امید تو زیادہ سونا بولے ہو میں دس لے جانا شان حسین پہ پڑھدا ویکھی نوکر دے پاسے لین جانے مولا حسین جانے امام حسین کتنی عزت دے مالک ہے کتنی عظمت دے مالک ہے ویکھی نوکر دے پاسے میں کہہ گیا کی بھائی کی میں بیان ہو سکے عظمت حسین دی توحید کو بچا گئی محنت حسین دی کی میں بیان ہو سکے عظمت حسین دی توحید کو بچا گئی محنت حسین دی کل آپ دا تم دے بات حسین دی کل نیند چلتے ویکھ تلاوت حسین دی کل
الابدان تو بده عبادت حسین دی نے زید تج دے ویکھ تلاوت حسین دی اے تذکرہ جہان تے اکثر حسین دا حسین دا ہے تذکرہ جہان تے اکثر حسین دا کٹ کے بجھولا جو گرائے او سر حسین بابا بابا واہ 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 کیا کہہ رہے مہربانی واہ منبر دی عظمت دی قسم میں بڑا راضی ہاں تسی سونا بولیو تے بھائی جان میں جس مقام تے شعر پڑھے نہ میں پڈال کھڑے ہوندے ویکھے لالا تو کیمرہ پھیری میں موکم یقین نال سطرہ لکھیے موکم یقین نال پڑھن لگا میں بندہ ویکھنا ہے جڑا 14 دا صدقہ ٹکر کھاندا ہے زبان رکھدا تے بندہ بولے نہیں میں شان حسین پڑھنے لگا لال کیمرہ پھری ہاتھ فضا کے بلند ہونا توجہ دے طالبہ سر چوں ذمہ دار کر امام حسین کی عزت استعمال کر بھائی دکھیاں دبے کے سر کو بھی دل شاد کرن دا اک دشت نے نوا کو بھی آباد کرن دا ہے دکھیاں بولنا بولنا حیدر کیا بات ہے 34 میں پڑھنی ہے میں 34 پڑھ کے اشارہ کرنا ہے تو کیمرہ پھیری مادمی دا ہاتھ بلند ہوئے گا میں تیرے 34 پڑھ کے اشارہ کرنا ہے دکھے نو کر دبا سے میں گل گیا کہ پھر آنکھو بھئی دکھیاں دے بے کجا کو بھی دل یاد کر دیتا ایک دہت نے نوا کو بھی آباد کر دیتا دکھیاں دے بے کجا کو بھی دل یاد کر دیتا ایک دہت نے نوا کو آباد کر دیتا حیام کو عشر دائی آزاد کر دیتا شبیر نے جزید کو دربا بولو حیدر شاباش میرے بھائی زندہ باد کیا کہنے دوانے کیا کہنے انشاءاللہ وستے رہو جند رہو آباد شاد رہو سترہ سنے آئے میں پہلے آکھے برتر حسین دا ہم سر حسین دا سرور حسین دا حیدر حسین دا اکثر حسین دا سر حسین دا ایک آف گئے ہم سر برتر سرور حیدر ارے دا کافیہ چلتا پیا ہے ہن ویکھ میرے پاس تے میرے پاس کنا گل کیا کی بھائی اسلام کو اجل تے آزاد کر دیتا جبیر نے یزید کو برباد کر دیتا حق ایک کربلا چمکا در حسین دا آوے کربلا چمکا در حسین دا آوے کربلا چمکا در حسین دا 9 لاکھ تو جیت گیا ہے 72 حسین جی سبحان اللہ اگر اے شعر اس حیدرآباد وچ نہیں پڑھنا تو اصل لکھیا کس گل واسطے سننا شعر پڑھن لگا میں ویکھاں گا کہ رنگ نال تسا وصول کر دیو توجہ دے طالبہ سر چویا ہے شان حسین سناوا مقام حسین سناوا ماتمیاں دے ہاں ڈر جاواں ویکھی نوکر دے پاسے میں گل کیا کی بھائی محنت نبی تو بھی بھاری حسین دی مکروز کائنات ہے ساری حسین دی محنت نبی تو بھی بھاری حسین دی مکروز کائنات ہے ساری حسین دی سردار انبیاء سوا حسین دی حج تو بھی بد گئی سوا جنگل پہاڑ نال بیر بار حسین دا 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 جبریل دے پرا اُتے بستر حسین دا جبریل دے پرا اُتے بستر حسین دا
مجھ سے ناراض ہونا نہیں دوستو، بس یوں ہی میرے دل میں یہ بات آ گئی، با وفاؤں کے سلطان کا جشن ہے، بے وفاؤں کے مرنے کی رات آ گئی۔ شاباش شاباش، مہربانی مہربانی، میرے پاروں میں نانا ابرار بھائی محسن برا، اے جڑی 217 میں لکھی انا، میں پرواز کر کے پڑھا، چلو انجے حیدرآباد والے پر تسی پڑھو، پرواز میں کرنا 217 سنو، لین جانے مولا حسین جانے 217 میرے کون نال سن، اجازت ہے سناوا بھیا، ہیلو لالا بھائی سناوا، اے بیر پاس کر، میرے پاس بڑی مہربانی، میرے نبی دی میرے نبی دی کیمرمین الرٹ کھڑا ہوں ملالا، میرے نبی دی لالا، کیمرہ پھیری تیرے ہی زندگی ہوئے، میرے نبی دی میں 70 پھر لگا، تو کیمرہ پھیری میں بندہ بھی کھاوی، جیڑا غازی مولا دا مرید ہوئے، ہاتھ رکھ دو ہاتھ بلند نہ ہوئے، زبان رکھت علی علی دی صدا نہ دے، میرے پاس پہ گیا میں گیا کہ میرے نبی دی تجسد بھو کہنا میں پیدا، میرے نبی دی آل دا کتر شنا سارے چند تارے بھی چھوکو جو چتر اپا چھبی ہجری چار شبان علی دا ویڑے سرکار عباس دا ظہور بنیا، این پی گیچ عباس مولا سدھے لوگا ویکھیا، ایک دوجے دے پاسے ویکھیا لوگا، سرکار عباس دا چہرہ ویکھ لوگ ایک دوجے دے پاسے ویکھ ویکھ کے ویندے بھائی، شیر چلی دے کھانے وچ نور چلی آیا، شکل نو ویکھ کے لگدا پیر علی، شکل نو لگدا پیر علی آئے، ایندا علم بخشش دی بان دے، غازی دے دشمن دی نسل تے بولو، بڑی بڑی مہربانی، بڑی مہربانی، میں بھائی جان تھوڑے پتر دی زندگی ہوئے، چار شبان دی فضیلت بننے لگا، چار شبان دے دن کتنی عزت ہماری کے میرے پاس بگڑا، میں گھر گیا کی بھائی، چار شبان دے دن بہو کرما والا ہے، چار کو آیا جگتے علم والا ہے، چار شبان دے دن بہو کرما والا ہے، چار کو آیا جگتے علم والا ہے، اج جڑا خوش نہیں سب کا پتر شبی، شاباش بڑی مہربانی، سونا بولو راضی نا، یہ جڑے علی علی پہ کر دیں، یہ کیوں پہ کر دیں، یہ وجہ ابرار بھائی میں لکھ کے دینا آیا، یہ جو ڈہلی پہ کر دینا کیوں پہ کر دیں، وجہ میں نے سہنا مگر کیا کی بھائی، خوش بیٹھا ہر محمد مرد موالی نار لیتا جیدہ خون حیدر، واہ بھائی واہ، اچھا چلو یہ پیچھے رستے بھی بلا کے دکھا ہے، اچھا اچھا ٹھیک ٹھیک ٹھیک، نکل آئے نکل آئے، تو میں قصیدہ پڑھ دا جی، توجہ دا طالبہ پڑھی جی قصیدہ،
قصیدہ میں پڑھوا دیکھا جی نوکر دے پاسے قصیدے دو لکھے پین دو صفحے دے ایو دو قصیدے میں پڑھنے دو قصیدے لال لکھے پین دو صفحے دے ایک اتھے ایک اتھے اینے وچ اللہ کرے ہو سید رال لاوے اجازت ہے میں سنا میں جناب پچھلے بار سنا میں بڑی مہربانی بہت شکریہ علی دا پیار آ گیا جگر سردار آ گیا علی دا پیار آ گیا جگر سردار آ گیا علی دا پیار آ گیا جگر سردار آ گیا علی دا پیار آ گیا جگر سردار سارے پڑھو دن چار آ گیا جگا جی سارے آ ہا دن چار آ گیا جگا جی سردار آ گیا ہا دن چار آ گیا جگا جی سارے اچھا ہا ہا دن چار آ گیا جگا جی سارے آ گیا ہا ہا دن چار دن چار ہوں میں سوزی مل گئے ہاں توجہ دا طالبان سر چویا زہر بدار کرائے ترے لینا تسی پڑھو نا ترے جی چوتھی کافی والی ستر انہیں پڑھنی ہے تو بس یا علی توجہ دا طالبان سرکار عباس سلمدار کی تری عزت مار کے میں گڑ گیا کہ بھائی اندے ہاتھ وچ کل تقدیر اے حیدر دی تصویر دل چاہ جی وہ ابرار بھائی تو ابرار بھائی تو میرے نال پڑھنا تو ساڈے فیلڈ دا بندہ زندہ باد جی دے رہو ابرار بھائی تو میرے نال پڑھدا رہے ساڈی فیلڈ دا بندہ ہے تیری زندگی دراز ہوے توجہ دے طالبہ اے ذکر دا صدقہ مالک خالق اے ساڈے محترم واجب الاحترام حاج ناصر عباس نوتک صاحب مالک صحت دے کامل واجب عطا ہو جی رہو بستے رہو سر چویں ذمہ دار کرائے ہوں ستر سننا ہوں ستر سننا گل میری اس بندے نال جی دی گھر دی چھت دے تے سرکار عباس دا اذان دوجے نال میری گل نہیں دوجے نال میری گل ہی نہیں جی دی گھر دی چھت دے تے سرکار عباس دا اذان میں شعر اس سن پے میں گل گا کی بھائی اے پتر علی لجپال کہے نہیں کوئی غازی دے نال ہر من کا ہے دردہ
دن سلام یار کیا بات ہے بھائی تہاڈی سیٹنگ نو سلام زندہ باد جی دے رہو سرکار عباس دا ظہور ہویا میں ماحول دسنا چاہنا ہر شفر شتے ماحول کیسے تھے اسا کرنا کیا ہے ہن جڑا عمل اسی کرنا ہے نہ دنیا نو پتہ چلے بھائی جشن ہو رہا ہے توجہ دے دار ماں کون کون خوش ہے بھائی برادر میں پیدا خوش پھل ہوئے کلی کلی نا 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 شعر مکمل کرنا ہے تو میرے پاس گانا بغیر گر گیا پھر آکو بھائی خوش پھول ہوئے نل کلی کلی خوش نگر نگر تے گلی گلی آمد ہے الما والے دل کرم و من سار علی علی ایدہ رتبہ ہے آلہ ایدہ رتبہ ہے آلہ اے گھن کے دیو والا کردار گھر خوش ہے پن تن دا گھر خوش ہے پن تن دا سب سن لو اس چن دا دن چار گھر سرکار آ گیا ہاں ٹھیک ہے بس لالا چل جی نا سونی ڈیوٹی کی تین ہوں جشن منا ہے ڈبل فیس نہیں ڈے تو کوئی ڈے میں نہیں شالا جی رہو وستے رہو آباد شاد رہو لالا پڑھتا پیا میں کلا پیا ممبر تو میں پڑھتا پیا قصیدہ تے جشن منا لگا پڑھن نہیں لگا جشن منا لگا بھائی ساؤنڈ والے ذرا آواز بتا دے میں جشن منا لگا تیرے پتا نا حیدرآباد تے جشن منا جان دے میں جشن منا لگا تو ذرا آواز بتا دے تین میں کہا پڑھیے بابا جشن عباس دا ہے اج علی علی کرنا ہے نہیں بابا شعر مکمل کر دیا مکمل پڑھ دیا توجہ دار میں گڑیا کی بھائی جشن عباس دا ہے اج علی علی کرنا ہے جشن عباس دا ہے اج علی علی کرنا ہے جشن عباس دا ہے اج علی علی کرنا ہے
تارے جھک گئے عباس دہے تارے جھک گئے من کر غازی بے اج گھر وچ لک جشن عباس دا ہے اج من غریب دا ہے جڑا بندہ اج خوش نہیں او پتر یعنی جشن عباس دا ہے اج عید مناونی ہے جشن عباس دا ہے خوش مست موالی جشن عباس دا ہے خوش مست موالی جشن عباس دا ہے خوش مست موالی اٹھ تیرو نارا لہسی جدا خون حلال اٹھ تیرو نارا لہسی جدا خون حلال اٹھ تیرو نارا لہسی جدا خون علی کرنا